من یک گریبیں مردمے اوں۔ من یک کوہ جنگلیا نشتگوں۔ آتا ظالمیں حکومت ء فوجی آتا منا تاچینتا۔ چودا منا گلینتا، من شتا شہریا کپتگوں۔ شہرا منا جاگہ نہ بوتا۔ جاگہ من لوٹتا، چکرتا، منا کسا جاگہ نہ داتا۔ یک مردمیا شاباسیں، گڑا منا گتا وتی بیٹکے تا نندارینتگی۔ ادا شہرے ماحولے دگہ وڑیں بوتا، اودے کوہے مئے ماحولے دگہ وڑیں بوتا، اودے مئے جنگلے بوتا، ما وتی دلوت پس، مچ و ڈگار، مثلاً ہرچی کہ مئے زندگی ذاتی بوتا، درا ہمودا ما یلہ داتا۔ اشی مئے سرا جبر کتا، مارا گلینتا، گوشتی بتچی، اگر شما نوں چدا متچے، میار ما ترا سادا گٹا دے، چمدا ترا گروڑاں کنی، ترا تک اے علاقے چہ در کنی۔ ما وتی ناوسی مجبوریا ما پدا شتگ، مئے الاک ہر بوتا، مئے الاک ہرانا بھی جتا دور داتا، مارا ناوس و نا کمزور کتا یلہ داتا۔ پدا ما چدا شتا شہرا کہ ما شتا سر بوتا، شہرے ماڈو دگہ بوتا، شہرے مردمان گوشتا، بھئی ادا تو وتی چکا بوانے، منی 70 سال منی عمرے، 70 سال ما منی وتی عمر ہمدا گوازینتا، ہچ منا نہ بوتا۔ ادا منا آتا شی تاچینتا گلینتا، اودا ما شہرا شتگوں۔ من وتی وقت گوازینتا، من پیریں عاجزیں مردمے بیتوں، چماں کوروں، چشمکی منا چماں، درستیں دنیا منا گندیتے، من نزوریں عاجزیں مردمے اوں۔ اودا ما کپتا وتی زاگا را وانتا اسکولا، منی زاگا وانتا اسکولا، پرائیویٹ اسکولی بوتا، حاجی برکت صاحب پچ کتا، من وتی زاگا مودا وانتا، منی زاگ یکیں زاگے، یا گونڈیں زاگے 4 سالی من ہستے، منی زاگے عمر 15 سال ہے۔ زاگے عمر منی 15 سال ہے، بی فارم بھی ہستے، شناسی کارڈی بھی نیستے تننگی، بی فارم بھی ہستے، اسکول کارڈی ہستے، اسکول سندی ہستے، اسکول صبح وانگا بوتا، بیگاہ سنٹری پچ کرتا، 50 طالبے وانتا ہمیں اسکول تھا۔ ما ہمیں بازار گزانی شوانگ بوتگوں۔ دا 5 و 6 ہزار کلدار منی زاگا گپتا، 5 و 6 ہزار کلدار من گپتا۔ ما وتی وقتارا ہمدا تیلانک داتا پہ ہمیں 5 و 6 ہزار کلدار واسطہ۔ ہمیں منی زاگے وانوکیں 60 سالے 50 طالب بوتگاں گونڈو۔ اے منی زاگارا گڑ کت، گڑائے کتا، زرتگے شتا۔ اے طالب درا گرداں جنگلاں ہاک پنڈاں۔ اے درا بیوار و جنگلاں تگا چکراں۔ مقصد ایش آ سلامت مردم منی زاگرا عید، منی زاگرا عید مزنیں عیدا، انون 14 تاریخا منی زاگے ششمیں ماہ پورے۔ تاکہ من جہد و جہد ندا اودا جست پد کتا، ما ہما واجہانی کرا شتا پریاد و زاری کتا، منی زاگ گار بوتا، ادا یکی گوشی ہمدا، یکی گوشی ادا نہ، ما پریاد و زاری کنی کجا نہ کجا منی زاگے چیزی منا دستا بتری۔ ایشی منی زاگارا ظالما 50، 300 طالب ہمیں اسکول تھا وانوکیں بوتا، ہفت ٹیچر مردیں بوتگاں، شش ٹیچر جنی آدم بوتگاں۔ اے سجیں مہلوک، اے سجیں ٹیچر، سجیں طالب منی زاگے گواہاں۔ اے منی زاگا صبح اسکولا وت ونتا، سوئی بیگا اسکول سنٹری وت پچ کتا، وت وانینتگی۔ اے صبح حاضری گپتا، اش منی زاگا بیگا اے گونڈوانا حاضری گپتا۔ اڑے ظالم، تو منی زاگا را اودا گپت کو کرتا آرت کو، تو کور تے تو بیا تیرا، ہمیں طالبانا جست کتے، ہمیں ٹیچرانا جست کتے، اے مرد دروگ بندی، اے مردان ہچی گواہ ثبوت نیست۔ تو بچے، ایگا 300 طالبے گواہی دے گا، ادا یکی نیست، تو بیا ہمدا جست پد کتے، بارے جا، ہستا اے دروگا یا راستا، تو گرگا را زان، تو ادا جست کنگا را پرچہ نہ زان۔ ظالم سرکاری نشتا، عدالت نشتا، سب مسئلہ جرم یکی کا، یکی تکلیف بہتر رسیتے، دگر یارا جن تو جہد کا، یا غریبی جان، منی ڈولیں غریبی یکی جان، عدالت چیئے واسطہ جوڑے، یا نائبے، یا تحصیلدارے، یا ڈی سی، یا کمشنری، اے چے واسطہ نشتگاں، اے چے کہ تلا دوراں، بیا مشان سمجھاری نی، اے منا ہمود ہمشہ سیٹ سرا منندارینا، میں غریب حقوق کسانی کشن حقوق چے۔ انسانے کہ جرمے کا عدالت ء پیش کنا، سادہ آ عدالت نہیں، آ خشکی زور کشی، اودا اگر یکی خشکا وتی لوگ ء دانشتا، اودا را با سادہ گٹا دا، لٹے پیشانی سرا چا، آیا حق کتا نہ کتا کہ اودا کتا، اودا آئی جرم انچو دیما، آئی تکلیفی انچو دیما، آیا ما اوڑا پریشان ہے، سادانی سرا بستا، سادی گٹایا، زمزیلی دستایا، لٹی سرے توکا، اودا ودے جائز ناجائز جاگنے، اودا ہرچی کہ گوشت نہ کتگی کہ کتگی۔ باید میں اولی درخواست ہمیشے، اللہ اولی میں درخواست قبول بکا، پاکیں پروردگار، آرا گماری میں زاگا یلہ بدا، سجینا، یقینا، سجیں پبلک ادا نشتا، اے سجیں پبلک چوک گارا، اشانا رہا بکا، اشان یلہ بدا، اشان تیم پہ گلوگا سر بکا۔ منی اولی بنداتی گپ شروعاتی ہمیشے۔ اگہ ایشی نہ کرتے، بالفرض ایشی نہ کرتے، میں سرا ظلم و ظالمی کرتے، میں مردماں عدالت پیش بکرتے۔ ما عدالت وتی چکا رہ چماں گنداں، ما چماں کوراں، ما دست و پاداں پرشتگاں، ما دست و پاداں لنگاں، میں چکاں برو عدالت پیش بکرتے، عدالت سزا داں، 10,000 سال، بلکہ 20,000 سال اش داں، مارا انکاری بھی نہیں۔ اگر ماہے دنتش، اگر 10 روچے داں، مارا ہچ انکاری نہیں۔ بلے مطلب یکے ہمی شترے، میں چکاں آ ہونڈے تب مبندی، پہ زور، پہ ظلم، پہ لٹ، پہ کٹ، میں زاگن اودا ہستے، انتما مگی بند مکاں، عدالت تب پیشش بکاں۔ عدالت چے واسطہ جوڑ بوتا؟ عدالت مجرمے واسطہ جوڑے۔ مجرم ہمودا وتی حقا لوٹی، مجرم وتی قیدی ہمودا کاٹی۔ ہرچی تکلیفی دا مجرم ہمارا بیتے۔ باید نے آ سرکار چیئے دے سرکار جوڑی کتا، سرکار دے نشتہ دورا یا سزائے جوڑی کتا یا جیلے جوڑی کتا۔ عدالت چے واسطہ نشتہ؟ عدالت کار روزگار دھندا چیئے؟ کروڑاں رکاں، لکھاں کروڑاں، ارباں کرباں زر گراں۔ چی مطلب اودا نشتگا؟ انی مطلب ہمشی غریب غربگے نزوری نے حق حقوق واسطہ اودا نشتہ۔ میں زاگانی ہمشی میں دعا اللہ کرا ہمیشہ میں درستانی میں زاگاں باید یلہ بداں، میں حقا یلہ بداں، مارا سری بکاں، یلہ بداں، یلہ نہ داتاں بالفرض، یلہ نہ داتاں، یلہ انکار، آرا انکار، میں زاگاں عدالت پیش بکاں۔ اودا ہچ قسمہ مداریتے، ما ہچ قسمہ اودا وش نکائے بداریتے، یقینا صدا مردم۔ اگر وہدی میں زاگاں اودا یلہ مداں، ہچ مردم نامرد نبی، ہچ مردم وتی حقے بھی جسار کتکاں۔ ما ہرچی کہ لگور و کمزور بباں، ہرچی کہ ما لگور و کمزوراں، ما وتی حقے گرگے واسطہ، وتی جہد و جہد کنے واسطہ، دیمیرگے واسطہ، ما انکاری نہ، ما گونا گو، اگر یک مردمے بتچی وتی چیزے پشتا، ما دومی بنو، ما انکاری نہ، ما یلہ بھی نہ دیا۔ اگر دعوی سر بکا، گوشی من دعوی نہ لوٹی، من امن و آرامی لوٹی، میں زاگاں یلہ بدا۔ تاکہ گندے، میں زاگاں یلہ مدا، میں مردماں یلہ مدا، میں دعوی، میں کوکار، میں فتنہ بند نبی، ما وتی دعوی انشاءاللہ بند ہم نہ کنا۔ آ جو ہرچی کا گیشتر کہ جنت و پروشی تو زوال کا، میں گنتے عوام گیشتر شست بی، عوام کم مک نہیں، عوام سک باز ہے، عوام ہرچی کا کمزور بکا، ہرچی کا کمزور بی بی، بل چاہے چی کمتر نہ بی، چاہے چی گیشتر بی، چاہے چی گیشتر بی، اگاں 1000 دھرتی کا ما 10,000 عوام یکی شپا جوڑ بی، یکی روچا جوڑ بی، عوام ہچ وقت کمتر نہ بی۔ ہرچی کہ بگوشی کہ عوام کمتری دو کہ عوام گیشتر بی، باقی خوشی در دور دا باقی آرا اجازت ہے، باقی ما وتی تچگا، ما وتی غریبیا، وہ پیش کتا، بہتر میں زاگا یلہ بدا، عدالت تا پیش بکا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کسی کا پی حرابی منی دپا درتا منا معاف کرے۔ ما یا پیرے مرد 70 سال منی عمرے، ما چماں کورو، ما ای چیز سد و سما مننے، منی زاگ میں یک زاگے، آئی زرتا بند کتا، ما چٹ وتی ناوسے داتا ہی فٹ پاتھ سر کپتگو۔ سلام علیکم۔